سردار صاحب مان ٿاڻي مان ٿو ڳالهايان. ها خير ته آهي نه؟ اهو گهٻرايل گهٻرايل ڇو ٿو ڳالهائين؟ خبر ئي اهڙي آ. ڀلا ڪا خاص ڳالهه آ ڇا؟ خطرناڪ خبر آ. خطرناڪ؟ ها. اوهان جو سئوٽ شهباز خان هو نه؟ ها ها بلڪل هيو. قتل ٿيو هو؟ ها ها ٿيو هو. ان ڪيس ۾ اوهان به جوابدار هيو. پر اهو ڪيس ته خارج ڪرائي ڇڏيو هوم. فائل نه ٿيو هو. لاوارثيء ۾ بند ٿي ويو هو. هاڻي ٻي ٽيگ کي ڇڏ. اهو ٻڌاء ته مون کي ڪرڻو ڇا آهي؟ پنهنجي ضمانت گرفتاريء کان اڳ منظور ڪراء. ضمانت؟ جي ها. تيسيتائين احتياط ڪيو. ڇو جو ماتحت ڪورٽ سڳوريء وارنٽ ڪڍيا آهن. وارنٽ؟ ها. بنا دير جي ضمانت جو بلو ڪيو نه ته. پوليس خود تحرڪ ۾ اچي ويندي. نه ته ايس ايس پي صاحب جي چوڻ تي پوليس پهچي ويندي. ڪهڙيون ڳالهيون ٿو ڪرين ايس ايس پي صاحب وري تحرڪ. ڪورٽ سڳوريء کيس بائونڊ ڪيو آهي. ٺيڪ آ ٺيڪ مان سمجهي ويس. مخبري ڪرڻ جي مهرباني. هاڻي ائين ڪر، اهي مون کي ڪاغذ پهچراء. ٺيڪ آ سائين، مان ڪاغذ ڪمدار وٽ پهچائي ويندم. ٺيڪ آ، ڀلي ڪمدار وٽ ڇڏي وڃ. پر منهنجي پارت اٿو. ايس پيء جيڪو ساهه کنيو سو کنيو. سچ چوندا آهن، خون ۽ کٿوري ڪڏهن لڪندي ناهي، پر جيڪڏهن وري به ظاهر ٿي پئي نه ته مٽيء جو ڍڳ مٿان وجهي وري ليٽي ڇڏيندومانس. ڇڏيندومانس ڪونه. اڙي ڪمدار! ڀڄين ڇو ٿو؟ سرڪائي وڌو ٿي. صاحب! صاحب! مون ڪجهه به ڪونه ڪيو آ. مون ڪٿي چيو آ ته تو ڪجهه ڪيو آ؟ ته پوء پڇين ڇو پيو آ؟ ڪاغذ ڏيڻا آر ايس کي. مار خدا جي پوي، ساهه ڪڍيو ئي، ٻڌائين ٿا ته ڪاغذ ڏيڻا آهن. ڪمدار تون بيٺين ئي ڪونه، هاڻي اسڪوٽر جي تيل جا پئسا ڏي ته مان وڃان. اڙي مون کي ڪٿي آ تيل جو توکي ڏيان، پاڻ سان تيل گڏ کڻي گهمندو آهيان ڇا مان؟ چڱو ٺيڪ آ، تون نه ٿو ڏين ته مان سردار کان پاڻ ئي وٺندس. هي وٺ ڪاغذ سردار کي ڏجانء. پر هن ۾ آهي ڇا؟ وارنٽ ۽ ڪورٽ جا ڪاغذ آهن. وارنٽ؟ ها ها سردار جي گرفتاريء جا وارنٽ اٿي. جلدي جلدي پهچائيس ته ضمانت ڪرائي. نه ته رئيس ٿي ويندوئي جلدي گرفتار. سردار سائينء جي گرفتاري؟ ٺيڪ آ اوڪي مان هاڻي هلان ٿو.